بسم الله الرحمن الرحيم. السلام عليكم إخوتي الطلبة، كيف حالكم؟ كيف الصحة؟ درسنا اليوم 57. في هذا الدرس سندرس درسا جديدا عن دورات المياه ومحلات الوضوء. دورات المياه يعني حمامات، ومحلات الوضوء نتوضأ في هذا المحل ونتوضأ في هذه المحلات، جہاں ہم وضو بناتے ہیں، وضو کرتے ہیں. فكيف نتحدث؟ ما هي الجمل التي تستخدم في هذه المحلات والدورات؟ فتعالوا نتعلم الكلمات الجديدة. بسم الله الرحمن الرحيم. دورات المياه. دورات جمع دورة. دورة بمعنى قاعة، قاعة أو مكان خاص هناك نحن الماء يدور، فهناك نسمي دورات المياه. فحمامات بمعنى حمامات، حمام واحد غسل خانة، وحمامات جمع مثل دورات. دورات المياه پانی کی جگہ، ومحلات الوضوء وضو کرنے کے محل یا محلات. محلات الوضوء عبارة عن قاعة كبيرة. محلات الوضوء معناها قاعات كبيرة، قاعة كبيرة وفيها حنفيات وفيها الماء ومكان الجلوس مثل المقاعد نجلس عليها ونتوضأ. فيها جزءان، في هذه المحلات جزءان. الجزء الأول للمراحيض. مراحيض جمع مرحاض، ليترين، بيت الخلاء. الجزء الأول مراحيض. هناك مراحيض كثيرة جدا، فالناس يذهبون هناك ويريقون الماء ويستنجون. هذا مراحيض. عدد المراحيض 7. كم عددها؟ 7. في كل مرحاض مثعب يدفع الماء بشدة. مثعب يدفع الماء بشدة ليزيل الفضلات. فمثعب أنتم تعرفون في الحمام هناك يكون مثل هذا، وهناك يكون زر كبير نزغة فينزل الماء إلى البالوعة، وهذا ينظف. جب یہ WC ہوتا ہے اور اوپر سے ہم پانی چھوڑتے ہیں تو وہ پانی نیچے سرایت کرتا ہے، اور جو کچھ بھی ہوتا ہے اس کو پانی بہا لے جاتا ہے. فهذا هو مثعب. أنا لا أعرف اسمه لا بالأردية ولا بالإنجليزية، أنا لا أعرف اسمه. فمثعب معناه هو شيء عندما نزغت، جب ہم اس کو زور دیتے ہیں تو پانی اوپر سے جاتا ہے نیچے، اور جو بیت الخلاء ہے وہاں سے پانی ساری چیزوں کو بہا لے جاتا ہے، صاف کر دیتا ہے. فی کل مرحاض مسحب یدفع الماء، وہ پانی کو دفع کرتا ہے، پانی کو زور سے گراتا ہے، بشدہ زور سے، لیزیل، تاکہ وہ زائل کرے، الفضلات جمع فضلہ، انتم تعرفون یعنی قضاء حاجت، فلیزیل الفضلات. ومقعدة، مقعدة مكان الجلوس، نجلس عليه. مقعدة قد صنعت من الخزف البراق. قد صنعت هذه المقعدة من الخزف البراق. الخزف يعني مثل إنت أو الرخام. رخام نقول كذلك سنگ مرمر. فهمنا؟ فهذه المقعدة التي نجلس عليها صنعت من الخزف البراق، چمکدار مٹی سے. براق چمکدار اور لائٹ والی، سفید. وبجوارها أي بجوار هذه المقعدة لفة مناديل. لفہ ایک ایسا گول لفہ ہے جس پہ ٹیشو پیپر لگا ہوتا ہے، جس سے آدمی ٹیشو پیپر لے لیتا ہے اور اپنے استعمال میں لاتا ہے. وبجوار لفہ منادیل ورقیہ. لفة منادیل
لفہ یعنی گول، رول رول رول، لفۃ رول. منادیل ٹیشو پیپر. ورقیہ. و ابریق، ابریق لوٹا. فہمنا؟ مثل هذا لوٹا. ذو بلبلۃ. طيب هذا الإبريق ذو بلبلة. ذو بلبلة والله أعلم ما معناه، ولكن بس هو إبريق خاص ويخرج منه الماء شيئا فشيئا، قليلا قليلا. وصنبور، صنبور هذه الحنفية مثل هذا. طيب مثل هذه الحنفية صنبور. وصفاتة الهواء. صفاتة الهواء معناها مفرغة الهواء، كما قلنا exhaust fan، exhaust الذي يخرج الهواء الداخلي إلى الخارج. الهواء الداخلي يخرجها إلى الخارج. هذه صفاطة الهواء ومفرغة الهواء. لئلا تبقى الروائح الكريهة. لئلا تبقى تاکہ باقی نہ رہے، الروائح الکریہہ بدبو، الکریہہ ناپسندیدہ، الروائح یعنی بدبو، الکریہہ بدبودار. وأما جدرانه، جدران المرحاض، جدران أي شيء، جدران المرحاض فقد وسعت، فقد زینت، زینت تزئین کی گئی ہے، ان دیواروں کی تزئین کی گئی ہے، بالبلاط المزخرف. البلاط ٹائل، خوبصورت اور مزخرف خوبصورت ٹائلوں سے دیواروں کو سجایا گیا ہے. هل فهمنا معنى دورات المياه ومحلات الوضوء وما فيه مثعب كذلك ومن الخسف البراق كذلك؟ فكل هذه الكلمات هي موجودة في آخر الكتاب لغة المسلم. ننظر هناك أيضا. نتقدم. أما الجزء الثاني قلنا محلات الوضوء هي تشتمل على جزئين. الجزء الأول قسم المراحيض، والجزء الثاني الحمامات. عدد الحمامات 5، غسل خانوں کی تعداد، غسل خانوں کی تعداد 5 ہے. فی کل حمام رشاش. رشاش نحن نقول له شاور، شاور. طيب يعطينا الماء. وعندما في كل حمام رشاش ثجاج معناه شاور. ومحمل صابون، ایک صابن، صابن رکھنے کی جگہ، صابن دان. ودلو کبیر، ایک بڑی بالٹی، دلو بالٹی، کبیر بڑی، بڑی بالٹی. مع مغرفت، مع مغرفت اور ایک ڈول بھی ہے جس سے ہم پانی اٹھاتے ہیں، مگا، مگا، اس کو ہم مگا بولتے ہیں. مع مغرفت لاغتراف الماء نغترف بها الماء. نغترف بالمغرفت الماء، ہم مغرف کے ذریعے سے پانی نکالتے ہیں، اٹھاتے ہیں. ولیفت استحمام، لیفت استحمام ایک اس قسم کا یعنی جس سے ہم اپنا بدن صاف کرتے ہیں. بدن پر میل کچیل ہوتا ہے تو ہم اس کپڑے کو اپنے بدن پر رگڑتے ہیں. فہذه لیفہ، لیفۃ. فہمنا؟ قطعۃ صغیرہ ننظف بها البدن. استحمام نہانا، استحمام بمعنى اغتسال، معناہما واحد. اغتسل الرجل، آدمی نے نہایا. واستحم الرجل، آدمی نہایا. وحجر تنعیم، حجر تنعیم الاقدام. تعرفون القدم عندما تتسخ هذه الأقدام فنحن ننظف خاص، بحجر خاص. جب ہماری ایڑیاں گندی ہو جاتی، اس میں میل کچیل جمع ہو جاتا ہے تو ہم اس کو، ایک پتھر ہوتا ہے جس پہ چھوٹے چھوٹے نقطے ہوتے ہیں، اس طرح کا پتھر ہوتا ہے. هذا ہوا نسمیہ حجر تنعیم الاقدام، ننظف به الاقدام. ومرآۃ معلقۃ فی الجدار. مرآۃ شیشہ، معلقۃ لٹکی ہوئی ہوتی ہے، فی الجدار دیوار میں، دیوار میں پیوست ہوتی ہے. مرآۃ ای زجاجۃ معلقۃ فی الجدار. وفی رواق محلات الوضوء رکب عدد کبیر من الصنابیر.
رواق. رواق یعنی نقول مثل سکہ، گلی، سکہ اور راستہ. وفي رواق محلات الوضوء ركب عدد كبير من الصنابير. صنابير جمع صنبور، نلکی یا نلکا. لكي يتوضأ منها الطلاب، تاکہ وہاں پر طلباء وضو بنائیں. يتوضأ الطلاب. رواق یعنی راستہ جو حمامات کی طرف جاتا ہے، اسی راستے میں جگہ جگہ پر نلکے لگے ہوئے ہیں. فہذا وفی رواق محلات الوضوء ركب نصب عدد كبير من الصنابير لكي يتوضأ منها الطلاب. ولكل صنبور قبضة. قبضہ یعنی جہاں سے ہم اس کو گھماتے ہیں تو ہماری جو نلکی ہے وہ کھل جاتی ہے. فہذه قبضہ، جس پر ہم ہاتھ رکھتے ہیں اور گھماتے ہیں. وَلِكُلِّ صُنبُورٍ قَبْضَةٌ كُرَوِيَّةٌ أي شکلها شکل الکرتی، گیند کی شکل اور گول اس کا قبضہ ہوتا ہے، جس کو ہم گھماتے ہیں. شفافۃ، صاف ستھرا. یفتح بہا، اس کے ذریعے سے کھلتا ہے حنفیہ. وَلَهُ بُزْبُوزٌ مشبک. بزبوز مشبک، هذا معناه بزبوز مشبک یعنی وہ جو نل میں جالی سی ہوتی ہے جس سے پانی نیچے بہتا ہے، تو اس طریقے سے بہتا ہے. فہذا بزبوز مشبک. وامام کل صنبور مصطبۃ للجلوس. مصطبہ بیٹھنے کی جگہ. وامام کل صنبور، ہر نلکی کے سامنے بیٹھنے کی جگہ ہوتی ہے. وفی زاویۃ محلات الوضوء، الزاویہ کنارہ، کنارہ یا کونا، اور ایک کونے میں محلات الوضوء کے. سخان الماء، گیزر. سخان الماء الشیء الذی یسخن الماء. سخنا یسخن، گرم کرنا. انا سخنت الماء، میں نے پانی گرم کیا. فہناک سخان الماء، گیزر ہے. بحجم کبیر جدا، بہت بڑے حجم کا، بہت بڑا. سخانۃ الماء لأن فی البرود وفی فصل الشتاء، سردی کے دنوں میں الطلاب یحتاجون الی ماء ساخن فلذلك وضع سخان الماء هنا. جزاكم الله خير. أنتم سمعتم هذا الدرس كذلك ولعلنا استفدنا. جزاكم الله خير. بارك الله فيكم والسلام عليكم.